میں اپݨے ٹائم دے اندر وی اختتام کریساں حاضری دا۔ میرا دل آہدے ہک شعر سرکار دی بارگاہ وچ عرض گزار چھوڑوں، ہک شعر حضور دی آل دی عظمت دے حوالے نال، حضور دے غلاماں دی عظمت دے حوالے، ہک شعر والدین دی عظمت دے حوالے نال۔ پڑھو درود حضور دی ذات تے، کوئی زبان خاموش نہ رہے۔ گنبد خضرا دا تصور۔ اور عشاقان رسول دی نذر کریندے جملے جو جامی سئیں فرماندن، چو سوئے من گزر آری، چو سوئے من گزر آری، من مسکیں ز ناداری، فدائے نقش نعلینت کنم جاں یا رسول اللہ، کنم جاں یا رسول اللہ۔ ہاں، لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے، ہاں، رو رو اتھروں تھوڑے رہ ڳئے۔ ہک نہ منی اوں نے میری، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ عید دے دن نہ آیا ماہی، موتیے دے پھل توڑے رہ ڳئے۔ ہݨ تے آ جا، دید کرا جا، زندگی دے دن تھوڑے رہ ڳئے، زندگی دے دن تھوڑے رہ ڳئے۔ الفا ماہی آ ڳل چا لا، وݙی دیر لئی سئیاں آوݨ لو۔ میݙا سینہ سکے تیݙے سینے کیتے، ٻہیں سکدن ڳل نال لاوݨ لو۔ یا رسول اللہ، میݙیاں اکھیں سکن تیݙے ݙیکھݨ کیتے، زبان سکدی اے یار الاوݨ لو۔ علی حیدر یار نہ لنگھ آیا، لاتھی رہی اے سیج وچھاوݨ لو۔ جیڑھا حاضر ٻیٹھے ہو ٻولے سبحان اللہ۔ ہاں، علی حیدر یار نہ لنگھ آیا، دل بکوئے تو یا رسول اللہ، روح بسوئے تو یا رسول اللہ، بر لب ذوالجلال والاکرام گفتگوئے تو یا رسول اللہ، سرمۂ چشم قدسیاں باشد خاک کوئے تو یا رسول اللہ، اہل دین سوئے کعبہ سجدہ کند کعبہ سوئے تو یا رسول اللہ، کاش گوید نصیر در محشر روبروئے تو یا رسول اللہ، ݙٹھے کٹھ ہا خواب چ سوہݨیا دا، تیݙا بھالا ہا، تیݙا پچھدا ہا، پھٹے کپڑے ڳل وچ لیراں ہن، پوہ پالا ہا، تیݙا پچھدا ہا۔ اوندے جسم توں بھا دے شعلے ہن، رنگ کالا ہا، تیݙا پچھدا ہا، جݙاں پہنچے عامر آکھ ݙیویں ہک ڳالھا ہا، تیݙا پچھدا ہا۔ اور کیا آہدا کھڑا ہا؟ بی بی زہرا دا بابا ساݙی امداد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ ہاں، بی بی زہرا دا بابا ساݙی۔ ٹھیک تو ٻولو سبحان اللہ۔ کنجوسی نہ کر، ہتھ لہرا کے ٻول سبحان اللہ۔ ہاں، بی بی زہرا دا بابا ساݙی امداد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ ہاں، سئیاں سئیں تھیویں ساݙا محشر وچ، لہیں بھال سنبھال فقیریں دی، نہ ڳنڈھ کھولیں ساݙے عیبیں دی، رکھیں لڄ لڄپال فقیریں دی۔ یا رسول اللہ، تیکوں تیݙی آل دا واسطہ ہے، ݙیویں مشکل ٹال فقیریں دی، ایہو آکھی ارشد میݙے کن بݨ پوسی ڳالھ فقیریں دی۔ بی بی زہرا دا بابا ساݙی امداد کوں جدوں مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں، سوہݨا منہ ݙکھلاویں، متاں کہیں صورت وچ مل پوویں۔ او بھائی، میں پہلے عرض گزاری ہے، جملے کجھ عاشقاں دے نظر ہن۔ جیڑھے عاشق ٻیٹھن، چلو، او سارے رسول دا جیڑھا کلمہ لیندے نا، معرفت وی رکھدا ہوندے۔ ہاں، متاں کہیں صورت وچ مل پوویں، ایہو خیال جو آئے ودے پھردے ہیں، کدی اوں در تے، کدی ایں در تے، در در کھڑکائے ودے پھردے ہیں۔ تے کہیں خیر چا پئی کشکول دے وچ، کہیں جھنک الائے ودے پھردے ہیں، دل نور پلݨے کوئی پیشہ نہیں، تیݙے عشق پلائے ودے پھردے ہیں۔ یا رسول اللہ، ہوسی بعد جنازے، ساݙا دیرہ قبر وچ، صدقے جو ہوئی علی دے، بھاویں بھرا قبر۔ ہݨ تے آمین آلا چا نا۔ ہاں، صدقے جو ہوئی علی دے، صدقے جو ہوئی علی دے، بھاویں بھرا قبر وچ، سارے بار اندھارے ساݙے سر توں ہٹاویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ۔ اچھا، ٻیٹھے ہو نا، سبحان اللہ۔ میں وعدے دے مطابق شعر پڑھݨے، ہک شعر حضور دے غلاماں دی شان دا۔ اصل سرکار اور سرکار دے غلاماں دا یا آل دا ذکر اس واسطے کرنے، اللہ ساݙے ماؤ دادے دی بخشش فرما ݙیندے، اللہ ساݙے گناہ معاف فرما ݙیندے۔ ہاں، جیڑھا صدیق دے